برمش واقعہ بوت بوت آیات واقعہ بوت لمہ وطن بانو کریمہ واقعہ بوت یا نوئی بالا چیزی واقعہ ہیں ای درسیں واقعہ سلسلہ بلوچ نسل کشی بلوچ چکچینی اما کڑی اما زمزیل انگو مندو کے یہ آرتگن کے سرکار آرتگن عوامی مینڈیٹا چونی نیتگن یہ عوامی مینڈیٹا پاکستان تو کا ہچ تنگا سیاستدان نیت کا ہوا وہ نظر نہیں وہ عجیب و غریبی مخلوقی ڈرامہ ما تھیٹر رہی ہونے کہ مانندن ڈرامہ کا نام ہانا انچو اوشمانی آنی ہمیں پالیسیانی ہمیں بیانیہ ہو ہمیں اسٹیٹمنٹانی چی وجہ چی بلوچستان گشتر یہ اسٹیٹا چی بدل بو منی دعائیں کہ سرکار ادائی دوستے منی چیزیں بیکن تا کہ ایلیگیشن منی سر آستا ہی بکتا مناوتی نام چا درسان دوسترے گولی چاروکا شما سرپدے کے تربتا چی بندہ تبتگی لاگ مارچا بلوچستان سیول سوسائٹی کنوینر گلزار دوستم موار بتا انو میکرا موجود آئیر لنتی جس کنی گلزار جان 3 لاکھ منت وارا تو کے دروشی پوائنٹ آرا ٹائم دیا گئے تو مارا بوش کے تربتا چی بغیر تک کے شما جا شالا سر بتگے چیچی جنجاریوں کجام جنجالنگو دوچار بتگے منتوارا یکی تو من گدروشیا پوائنٹ سک منتواروں کے گدروشیا پوائنٹ اسپیشلی سکی شرری وڑیا کوریج کو تا سجن راہا یہ ٹیم گاڑیاں نہیں تو کا میگو مگوم بوتا و بزک بوتا و کوریج داتے گی ایوتیا بلوچ صحافت فرض ادا کو تا دو میشن کے تی سوال تناظرہ کے وحدے کے ماچا کیچا در کب تگا سینس دروچ 2 ہفتہ ما درنا داتا نشتگا میں لوٹ پورو نبوتگا گڑا ما تک ڈسٹرک پنجگور ناگ بی سیما گریشات کا ادا چھوڑیں تکلیف مارا نبوتا بلکہ سجے رہا محلوق کے سکیں بلائیں کچیت کا استقبال کتا اور مخلوق استے ہوتی مخلوقانی گارو بیگوائیں مردمانی کیسانا رجسٹر کتا وحدے کے نالا چی رند فیروز آباد چی ڈسٹرک خزدارا دور کرتا گڑا ادا مارا رکاوٹ دیمات کا ادا سرکارا وتی ٹول استعمال کتا وتی ڈیتھ اسکواڈ والا مخلوقارا وتی کارندانہ استعمال کتا روڈ بند کتا خزدارا جوانے ویلکمی بوتا خزدارا چی رند یک شپیا کے ما وقتگان دیم پر سورابا ادا 2 سے بلکہ 4 جاگہ جاگے پولیس جاگے لیویز اشان کنٹینر جتا روڈ بند کتا دیما کے ما سورابا سنگتا ہمت کتا مارا سورابا ویلکم کتا شرری وڑیا پروگرام بوتا ما کے واتی سورابا چا دیم پر کلاتا آئے گا بوتگا ہمدا جاگے یا گوڑا پولیس اے ٹی ایف لیویز اوشتا تا ادا شان گشتا کہ ہر چیز کے مردینا ما ہنگیرا اور ہر چیز کے زال بولا ہاں پدا ما واپس را دیا ہمیں وڑا گوڑا میں لاٹھی چارج بوتا لٹو کٹش مارا کرتا منی سنگت زیشان کے منی گاڑی اگوں سوار بوتا منی امبرائی اگوں آہوں ٹپی بوتا یہ ماسوں ٹپی بوتا آرہ کے وحدے کے ما رادائی گا بوتگان کلا آتا گوڑا ما دستا کہ کلا آتے بالکل نزدیکا 5 منٹا ساری لتے ڈیٹ اسکواڈ مخلوقات کا آہاں گتا روڑا را بند کتا کہ میں کرا گیسے مسئلہ ہیں ادا ہوں کلاتے اوا ہمارا سک شاباشی ہاں اتکا پا جنگی ما روڑا را پچکنا انتا زیشانہ بڑتا ہاسپٹلا پدا کلاتا سنگتا ریزسٹ کتا وط پدا روڈ بند کتا میں عمل خلافا ما پدا در کب تگا منگوچرا تکیات کگا منگوچرا چی پدا ما کے صوبہ ریلی کتا و دیم پا مستونگات کگا ادا ہوں شان روڈانا بند کتا کنٹینر جتا ادا ہوں میں مخلوقہ ہمت کتا روڑا را پچ کتا مستونگا چی کہ وحدی ما ریلی کتا درنا داتا رجسٹریشن عمل میں سرجم بوتا گوڑا چاہتا چی ما در کب تگیں دیم پا شالا شن 2 جاگہ گوڑا یک جاگے مارا پولیس اداشتا دی مارا وگنیشتا دی ما پدا مات کے سونا خانہ کے کوئیٹا انٹر ما ادا پدا کنٹینر جتا روڑا را بند کتا ادا ڈسپرس کتا ما پدا نو مرچی استے 22 میں روچے کہ ادا ما سریاب ملا نشتگا روڑے سرا اتگے سرا ما نشتگا میں احتجاج جاری ہیں باندہ پدا میں ارادہ ہیں کہ ما دیم پا اسلام آبادا میں استیں درنا محمود شفٹ کنا میں کاروانا مودر ہوتے تیلا چی سبب ان کے سرکار شمی رائے دیما رکاوٹ بوتا شما بازی جنجالنگو دوچار بوتگے تیلا چی سبب بوتکا اے چو روچے وڑا پدر ہیں سرکار آواز باختا ہیں اسٹیٹ نظام کے ماں چون بکنے بلوچ پر رمن جادو جہدے مزاحمت تارا ماں چون بیداری اور انو مارا آل رستہ کے میں سجن سنگت کے نالات کا گنشن ایف آئی آر کرتگیش اور آواز باختیں بزگ آئی کی سمجھ کار کنگا نہیں آج چونیا دنیا تو کا بنتے ہیں اما کے ریاست کے دومی مخلوقہ روتی کالونی جوڑ کرنتے ہیں گوڑا آہانا ہوتی غلام سمجھا آکشن غلامانی وستا ہر چیز روائیں نو آثار پد بیتیں کہ میں ایف آئی آر کنیں یا شان آراسان کنیں یا شان ترسینیں بی آر دیں پاتراپ دیں اے دیما نہ روائیں اسلام آباد تک سر نہ باں اسلام آباد زاریں کیس بروتے سکا آئی لائٹ بھی تھے انٹرنیشنلائز بھی تھے میان استمانی اس تے مخلوق مارا گوشداری تھے میں گارو بیگوائیں بلوچانی سرا رحم کرتے ہیں بلکہ پاکستان پریشر بدنتے کہ گارو بیگوائیں بلوچاں
ظاهر بکن ای اول ها بس زگوت دل ترک یا نظام چی بکنی ایک تو ایف آئی آر چارتا تک میں گولی چاروک سرفت ببنتی کہ ایف آئی آر شمی چی بنیاد کنک بوتا چی سبب بوتا اور شما کنو ایف آئی آر کنک بوتا گئے نو پا شما در آگئے بان سلامتی اسلام آباد رہو گئے گورا چو بوت نکا کہ سرکار امی کے ایف آئی آر کو تکی مردمانا گرفتار بکا بیچار جادو جہد تو کا گرفتاری لاٹھی چارج خیر بنتے میں پرامن جادو جہد یکبری پدام منتے گدروشیا پوائنٹ توسط تگشی کہ ماں مکمل پرامنا مارا نہ کہ لٹ گوں نہ کہ مارا سینگ گوں ریاست وط میں دی مار اوشتاری نیتے رکاوٹ کنتے کنٹینر جنتے مارا اوشتاری نیتے لٹو کوٹ کنتے آپ بیچار دے گپے ایف آئی آر تو کا ماں تقریباً 13-14 مردماں کہ میں ایف آئی آر نالے پولیس تانہ کو تگے اور بتکاں کے دیما ہما گوزام بکنا دیما پولیس تانہ ایف آئی آر کنا بکن بتکاں تیلا ای کہ ایف آئی آر اما کے مردم کنک بوتا گا ای اگا باندھ دستگیر کنک ببنتی ای لانگ ماچ گودا اوشتے آماچ بوت کا انا ای لانگ مارچ فردانی بیچارے جونزی لانگ مارچ ای فردانی محتاج نہیں ای آہاں با مردم کاروانے میں اڑیں لچی داسیاں کا گرفتار بکاں سنگت امت کنا لانگ مارچ آرچ لیازا منزلہ سر کننتے شمی ریڈ زون ٹارگیٹ بوتا یا نا شما 4 روچی دا سریا میل داشتا دا درنا داتا او آوتی نروا کے سبب چی یکی تو ریڈ زون شا مکمل بند کتا سجن دکان بند کتا گا آدھے بازار بندہ مکمل کنٹینر جتا دومی میں وتی سوچ بوتا کہ سریاب کے بلوچانی دلوں میں ہیں دا سکیم بلائیں آبادی ہے 90% 95% سریاب دا بلوچ نشتگاں او سریاب ایوڑی اوالا مسنگ پرسنانی اوالا بے موبلائز نبوتا میں سوچ بوتا کہ ما سریاب اگر نندن سے چاروچ قیام کنا ہے دے علاقہ سجنہ ما کور کت کنا بلوچانی میں گاڑیں ادا مخلوق تی کیسن کے رجسٹریشن کنتے مخلوق مسنگ پرسنانی اوالا موبلائز بیتے ای اوالا ما سریاب نشتگاں و ما ہوتی مقصدہ کامیاب بوتگاں تو چارے کے آرود دا یک مردمی کہ چوشی تیری کہ چوشی لانگ مارچے کے سبھی لازم آئیے سرا پریشر دیگ بیتی آئیے پیملی بھی آئیے جن بھی ٹارچر کنک بیتی ترار چوشی تریٹی کنک بیتا ترس بھی ماچ کنک بیتا آزانہ کے گلزر نترسی نعمت کت نکنم چی یعنی ما وہ دست و گوشن پر رمن مردم میں ہوتی اکے گپاں ہوتی قوم راج بزگی خلاف آواز چسکنی اور آواز چسکن اگر نا کہ منا تریٹ کنا اور نا کہ منا تریٹش کتا اگر نا کہ منا تریٹ بکنا نا آنی تریٹ من ترسی ای جست بے وقت کے مطرح کنگا بچے کے بعضی ملو کے ذہنہ سوالی مطرح ہمیں واسطے سوالا کنگا تاکہ ملو کلیئر بھی بعضی مردمشی کی سرکار گلزارہ رہا ہیچ نہ کہا یہ اسپیچ ہم بتا تقریر بچا بلائیں گب جاں بلے سرکار پرچا گلزارہ کار نہ داری آئیے لاڑو کے منی دعائیں کہ سرکار ہودا ہے دوستے منی چیزیں بیکن تھا کہ ایلیگیشن منی سر آستا ہی بکتا مناوتی نام چا درسان دوستنے منا گومی گپا کارنے کے سرکار منی تو پرسنلی من جندے سرا کو تا میں سے مجبور ہوں کہ تو جندے اولا کم گب بجنی چنے ہوتی جندے اولا سا کم گب جنی بلے اگر سرکار مارا بیگی منا بیجاں مارا بکشی موتی زندگی 40 سال چنی سرجم کو تا 10 سال رند میں 5 سال کراس کنی پتہ زندگی را خاصی مقصد نہ بیتے منی واسطے ایچ مسئلہ نہیں اگر سرکار منا گرفتار کہوں ویلکم نہ کہوں ارے شاباشیں اور کسی اگر منا چی الزام جان چی الزام نہ جان مان الزام نہ چاری کچھ ایک وقی کاروان ہوتی راہار ہوتے ہیں ماں کا بیچاریں بلوچستان دو کا سیول سوسائٹیز بعضاں سیاسی کارکن بعضاں بلے ماترا چاہیں کہ اچوڑی جیڑی بھی تربت بھی یا کشال بھی تو مدام دیم آئے اگر گوستگی سالہ ماں بیچارے 50 روچہ کے درنا بودتا تو ہم ادھا شالہ نشتا گا تے تربتا کی بڑی بازیں جنجال بودتا گا او گارو بیگوانی مردم بودتا گا یعنی پریس کانفرنس بھی چیز بھی تو دیم آئے یہ تی چیزی کی طرح چو موٹیویٹ کنتی اور چیز سبب کہ باقی استا کا چو دیوانی آگا تو دیما پیدا کے نا یہ کریڈٹ من نظوری کے من دیما ہوں منی کہلا جونز ہے تو کا تاریخ ہے تو کا فردان حیثیت نیست ہیں اگر سیول سوسائٹی ہے تو کا آدھے کی سیول سوسائٹی ہستا آنی کو منی ہوں 10 بندی کہ آپ یہاں جو ایکٹیو بے بنتے ہیں جو برائے نام سیول سوسائٹی میں بنتے ہیں دو میشیں کہ من دے مانا اگر بلوچستان سیول سوسائٹی چیئرمن ہوگا تربت سیول سوسائٹی کنوینر ہو منا سنگتن کو تا ہمارا ٹیم ورک کے ہستے میں سنگت بعضاں پوچھتا نشتا باندھا اگر دگری کنوینر بکنا یا دگری چیئرمن بکنا آہوں ہمیں وہ ایکٹیو بیما ادارہ جاتی اوالا فیصلہ کنے ادارہ جاتی اوالا دے مارا ہوئیں سنگتاں اگر منا منی سر بیسا کتا بروسا کتا منا استے وتی دیما کتا منا ہنگا نوشی من لیڈری ہونا لیڈ کرنے گا اگر منا دیما ہوں گوڑا اگر باندروچ سنگت بگندن گلزاری تو کا کمی کوتا ہی ہے سنگت منا کشت کت کرن دیکھیں منا چی جوانتری سنگت استے ہیں لیڈ کت کنتے
माँ का बेचारी एक चारी नौजवानानी द्रोगी मेडा लाशानी दौड़ता गपात पूरे मुल्क का जारशानी दर्शन करना बो दारोचा प्रेस क्लब को इस्लामाबाद नेशनल प्रेस क्लब दी मादुनिंदा के शुमाद बिस्त दोरुची रहा है चार उची शाला निश्तगे भले हुकूमत नियमक शुमारा आसी रिस्पॉन्स न सगाएं चुशी मर्दमिनियत के शुमे गुम गप बेजंती तियला ची सबब शुमे चोनी डिमांड के कास शुमे गोशदार का तैयार नहीं बेचार पाकिस्तानी आईने तो के मुताबिक मैं डिमांड चा पाकिस्तानी आईना चे बिल्कुल दरने मागुशा मारा मजम मकुशी दौर मदा मागुशा में मखलूकारा गारो बेगुआ मका मागुशा हर चीज़ की तो गारो बेगुआ को था तो वती बनाई थे कि अदालत आना बिहार पेश बेदार मागुशा के तो ये वड़े एच डिपार्टमेंट जोड़ मका क्या बलूचारा बुकुशी बलूचे चुकचीनिया बिकम बलूचारा तावान बेदा बलूचारा दौर बेदा बलूचारा पदमंत की नेम का मजीद बेबारते ये रियासती पॉलिसियां ये सहाँ के कॉलोनियल सोचे के तो अर्टिबा दस्ते कौम ऐसा के तो आवी बे आर लगत माल बे का आएगी वसाइला आएगी मालूमडियाँ बुलूट बुआर और आर बुतुर से नो रियासत में के लूट अस्ता ये लूट में बिल्कुल जायज़ लूटा कानून और आएगी इसते आईन मुताबिक लूटा आगा पूरे न का आएगी वती बदबख्ती बायदे पूरे बे का बलूचारा मजीद पुश्ता दिक्का मदा हर जगह के में पुश फैक्ट्री भी थी आधा पुल फैक्ट्री हूँ लाजुम भी थी शुमे लोटानी तो का एक लोटे में FIR हम बुत्ता हुकूमत हमें गुशें के अमा के शनि लोट बुते FIR में CT के खिलाफ FIR को था 4 अमा के एलकार बुत्तगा आया ना मुअत्तल को था नु शुमे दान ते ची लोटा शुमे वाकी लोटा में बुत्ते गया ना बेचार मैं लोट तहना बालाची इंसाफ देग हंसते मैं लूट यू का ताहना नु बालाची इंसाफ नहीं मैं लूट सज्जी गारो बेगवाई मखलूकारा इंसाफ के आवती लोग आना इंसाफ बिरसी यानी फैमिलीज आने इंसाफ बिरसी आवती लोग ब्याह सर पे टार्चर सेलानी तो का या कुबत खानानी तो का या टार्चर सगगा या माल उठा के बाला चेवड़ा हर चीज़ के दगे गारो बेगवाएं बलोचा मारे ही शोरटी दे एक बीबी तीन तक आ गारो बेगवाएं बलोचो बाला चेवड़ा शपे नेमा चस्कना को दौड़ते एक नबा कोशाक मबनते बायदे और दगरंदा पता चो बलोचारा चो चेस्त मका रोच रहमानी शपे नेमा मयते में बशानगानी सरा में किल्लानी सरा दौर मका में जरीनानी चादरा मचिक की थे मैं इसने गंडों गारो बेगवा या पेतो बराता गारो बेगवा मकनते और दो मीशिंग के हमारा FIR को था चलो ठीक है माबदी मैं डिमांड बुता सजी डिपार्टमेंट FIR बेका ऐसे 4 मर्दम को था मैं डिमांड बुता के तो वस्ते अशाना सस्पेंड करने का चिरन गिरफ्तार बेका तनिंगा न कोतगंते मैं डिमांड बुता के तो वस्ते ये द्रोगे इल्ज़ाम के बालाची सरा जाता गा ये द्रोगे इल्ज़ाम वापस बुजुर्ग आज तनिंगा नजर तगा मतलब तनिंगा मैं वह डिमांड के बलाएं डिमांड अस्ता चीदा यो एच पूरा न बुतगा तई वज़ीर आज़म गुशी के ते गारो बेगवाय मर्दम अस्ता योका पंजे हाँ तई वज़ीर दाखिला गुशी के गारो बेगवाय मर्दम अस्ता लोगा चीज़ार कुता कराची हाँ और ती ये दे बलूचिस्तान हुकूमत तर्जुमान गुशी ये ड्रामा कनगा शुमा करे लोटा कई किर पूरा कनते माँ वो नज़र नहीं वो अजीब गरीबी मखलूक की ड्रामा माँ थिएटर ही उन्हें कि माने दन ड्रामा का ना माँ वो फिल्म ही वो बनाई ना गाना है कि माँ अस्तिन ड्रामा ये चीकन गाना है माँ थिएटर ये तो का वो ना या हाँ ना इंचो उस्मानी आनी अमी पॉलिसियाँ नहीं अमी बयानिया हो अमी स्टेटमेंट आनी ची वजह ची बलूचिस्तान गिश्तर ये स्टेट अच्छी बदल भी होगा बेचार ये आर्तगं के सरकार आर्तगं अवामी मैंडेटा चुनिए नेत गई अवामी मैंडेटा पाकिस्तान तो का हेच तनिगा सियासतदान नयत का हुआ अगर ये के अतकगा हमारा ये भी उम्मीद है कि देमा अवामी मैंडेटा हूँ ये सियासतदान नयत पाकिस्तान होती पार्लियामेंट या शो ऑफ ये दुनिया तो का पेश कर के बस माँ इस्लामी जमहूरी मुल्कियों में जमहूरियत बुनियादा होती ना हमारा जमहूरी पेर को तो हमें तो पार्लियामेंट शो ऑफा हस्ते टिश्यू पेपर ये बड़ा इस्तेमाल करने का बोले असल हस्ते फैसले तो GHQ अच्छे बनते रावलपिंडी अच्छे बनते हैं इस्लामाबाद पार्लियामेंट तो का बिल्कुल ना बनते नो ये कठपुतली मखलूकारा नाम निहादी मखलूकारा कारी हर चीज़ आना गुशी अमाउड स्टेटमेंट दा यहाँ ये स्टेटमेंट वो अच्छा माच तोरबता दरत दी मिंगो इदा तक निश्तगा मैं इसने फाइल सज्जा पर गारो बेगवाई मर्दमानी रजिस्ट्रेशन आ वो बीकू पी आगुशी के से पंजा मर्दम तो वो थी मैं अक्का के गुती माते अक्का गुती जाने गोमा मिडीते आरोती कराचिया गुड़ा सरप्राइज बुकटी सकबाज रंदन कराची शुता आया सरप्राइज बुकटी जनागल लिंता उती जाने गोमा मिडता के शुता कराचिया ई और हाल के द्रोगे मेड बबा या के गारो बेगवाई भी या के लाशानी दौरदक बबा ये यक्षला बलूचिस्तान भर जाए और शुमा आवती अद्दा तक जोत कनगा के बलूच यकजहती कमेटी भी आवती जोदा कनगा तो ये चीज़ानी गिरोदारा सियासी पार्टियाँ नहीं किरदा तो चूँ चाह रही
بچا سیاسی پارٹیانی کردو پدرین شو میدیما سیاسی پارٹی زرٹین با وتی مفادان چاران آنی وتی مینیفیسٹیو بنتے ہیں انو الیکشن نزدیکن سیاسی پارٹیاں ما ایر نہ جنی ما سول سوسائٹی والا یا ما سیاسی پارٹیاں نگو ما ٹسلا روگ نہ لوٹے بلے البتہ گلا من لازم کنی سیاسی پارٹی نگو اے منی گلا ہستے کہ الیکشن نزدیکن سیاسی پارٹی ٹیم با وترا ای مدانی سرا ای وڑا ایکٹیو نہ کنا کہ آنی کہ ما برز مخلوق ہستے فرشتہان یا واج کرن ناراض کنک نہ لوٹان تک کہ آنی ایکسس بی تین پارلیمنٹ واسطہ ظاہر ای مدہ نزور ہوں گورت مدام امید وکنا میں سیاست گو بلوچستان آئی آگا جیڑا بیچارے بلوچ مستر جیڑا ہمیشی گورا ای وڈی جاوراں کہ ای کیسا نزوراں گورا بلوچستان کجام کیسا زوراں تیالا دیما کہاں او بلوچارا چی آسی کہ اندیا کہ وکی شمع منمائندے بچا راول گا پیشیں کہ آوتی بیانیہ یبرے وقت دوبارہ ریتنک بکنا آئے گوشن کہ بھئی ما بلوچستان میں مدعا ہیں آیا بلوچستان مدعا ہمیشہ کہ ہمیشہ میں الیکشن مینیفیسٹیو آیا بلوچستان مدعا ہمیشہ کہ ہمیں وڑا شما پدا رائے پارلیمنٹا پدا گوشے کہ اسٹیٹمنٹن جاری کنی ارکس کے پارلیمنٹا شتا آئی گیا اولس را جہد ہمیں بوتا کہ بلوچ مزاحمت تارا کنڈم بکنی آیا بلوچ جادو جہد دے کنڈم کنک شما پالیسیاں نہیں اس سے آیا میسنگ پرسنانی نامانی سرا سیٹیں زورا گو نیندا گو چارٹر آف ڈیمانڈ پیش کنا گو آنی پورا نبوا گو پدا ایدا یلدیا سیٹو کے بجان حکومت تبرو آدھا سیٹو کے بجان حکومت تبرو ہر جگہ گونے بگو ایشیا بھئی منی استین ڈیمانڈ پورا نہ کتا نما ای حکومت تا رہی ای حکومت تا ڈیمانڈ پورا نہ کتا ما ای حکومت تا رہی تاں کہ ہوتی 5 سالہ انجوائے بکاں یا آپ کے مخلوق کے کہتے ہیں آپ دا گوشی کہ چلو ٹھیک ہے بھئی ماں استین بلوچارا بلوچے مسئلہ حل کنی بلوچ اصل مسئلہ بلوچ نیشنل کویسچن ہے بلوچ قومی سوال ہے بلوچ مسئلہ یہ نہیں کہ سیاسی پارٹی بیان کنا بلوچ قومی سوال ہے سر سکیم بلائیں ڈیبیٹ کنگ لوٹی تھے آ بنندہ آدھگی اسٹیک ہولڈرانی گوما بنندہ بلوچ قومی سوال ہے بری بگیشینا گرزا جان دروگی میڈ وہاں یک بلوچستان گارو بھی گواہی مردم بما شما جوت کنه گائے بلے ای اوشتگی نامہ نزانا گا شما تربتا چی بکیدا چی لانگ مارچ کشتا چیچو مردم پدبی گارو بھی گوا تو بلوچستان جتا دما گاتی گرتی یلا ای اوشتگی نامہ نزانا گا چی گرشی حل چی کہ ای چیز ہستا کہ شن گرودار کنک بھی ہے کہ ای چیز بوشتن تے مانا نہ لگی کہ ای اسٹیٹ انچو سینسیاریں بلوچے گو میں ای چیز بوشتا ما بھی زانا ای چیز نہ بوشتن تے بلے ماہوں دستا کٹا نکنا ننندہ آہگا چسکنا گو گارو بیگوا کنگا دم نبا ماہوں پر رمن مزائمتا دم نبرا ماہوں تی سلوات و ککارو جاکا لازم بلے کنا تی سلوات ککارو جاکا یہ گوشا موری نوا پتہ بھی آئیے گا گوشا موری نوارتے بلوچے گوشا موری وا کہ ماں غلام ہوں بلوچے مورن گوشی بلوچے گوشا موری وا کہ ماں بزگوں ماں لاچاروں ماں محکوموں ماں چیر دستے راجیوں بلوچے گوشا موری وا کہ اگر منی لوگا مردمی چستے منی براتے لوگا مردمی چستے منی سیادے لوگا مردمی چستے بلوچستان دومی کنڈا مردمی چستے منی ہمسائے گے چستے آئی دردہ بیماری تھے یہ منی وسطہ کامیابی ہے تیال بلوچو بلوچستان جیڈا اسمبلی البوت کا یا نا بیچارے ای گپا اسمبلی والا ما وقت زانا کہ اسمبلی البوت نہ کام البتہ کہ ارکس کے گوشی ما اسمبلی ایز اے ٹولی استعمال کنی آئے گی وتی مدعی آئیے وتی حکمت عملی بوت کت کنتے ہیں بلے اگر میں بیچارا پیورلی اگر تو منا جست بیکنے ٹو بی مطلب حقیقت منگپا بجنی نا ای پارلیمنٹ کے ای پارلیمنٹ ہیں کہ ای وقت ہے کہ اس نے پاکستان نام نہادی طریقے یا چلائیں نگائیں ای پارلیمنٹ کم از کم بلوچے مسئلہ اللہ درگت کتنا کہاں یا وہ نلوٹی ہوں بلوچ بلوچستان مسئلہ کجا چی وڑا البوت کا مطلب ساریہ کو کہ بلوچستان مسئلہ بلوچ مسئلہ قومی غلامی ہے اور بلوچ نیشنل کویسچن مطلب ساریہ کو کہ من ڈیپلی روگ نہ لوٹی بولے بلوچستان نیشنل کویسچن ہے حل کرنے کے واسطہ ہر چیز کے بلوچ اکا کہ اترا بلوچی گوشی یا اسٹیک ہولڈر یا تنظیم یا پارٹی یا جوتکار ہے درس بنندہ بلوچ نیشنل کویسچن بگیشی نا من چاہوتا چیئر نو گپی بھی نہیں اگر سکی مزنے گپی بھی شاید منی قدہ چی مستنی گپی بھی گوڈی جوستے مدام ودی کی بڑی ویل بنتے ہیں یا کہ بعضی جگہ آپریشن بتگاں یا کہ کسی گارو بھی گوا کنے بھی کسی لاش تو دیکھ بھی زارشانی دشن کنے بھی نندک بھی سرکاری نے مگا یقین دیانی دیکھ بھی
پدا آکیس رپا دپا بھی بلے ای کے بالا چے کہ ای واقعہ بوتا کہ ای لانگ مارچ تو اشیا گو آیا چون شارے کمپیئر کنے او تئی علا بس نندگین زارشانی درشن کنگی او پدا حکومت نے مگاچی یقین دیانی رسی او پدا اما قصہ جن بیال کن بھی کہ شہید آیات واقعہ بھی یا کہ کلثوم واقعہ بھی تھیں یا کہ ملک ناز واقعہ بھی تھیں تو چیزیں چون چاہ اصلا سرپرست جان گپ گیشے تگام برمش واقعہ بوت آیات واقعہ بوت لمائے وطن بانو کریمہ واقعہ بوت یا نوئی بالا چیزیں واقعہ ہیں ای درسیں واقعہ سلسلہ بلوچ نسل کشی بلوچ چکچینی اما کڑی اما زمزیل انگو مندو کے نو ما سرپت بین دیما ہوں یوڑے واقعہ باں بلے اگا ای واقعہ بند تو ما پدا ایچ مکنن اوشکا بنین دا گوڑا ما سک بیحس باں مارا جمہوری مزاحمت راہ ضرور علم زورگی ہیں مارا ہوتی آواز علم چسکنگی ہیں آ مارا کشی تے بچار یک شاہینی کے ایرداں وادے بلبلی ہوتی چنگلن زوری تے بلبل ہوں کوشش کن کہ پر رکی جان کہ بھئی چلو من بلکہ آئے گی چنگلن چے درد کو بعض ٹیم با بلبل کامیابی تے اندروچ بعض ٹیم با ظالمی شاہینارا وارتے نو ما ہوتی بانز لکن سورینا گڈیا تو بلوچ کو مارا چیفے گام دیا گلوٹے منی بچے چکے بلائیں بستارے نہیں منی چکے اوقاتے نہیں نہ کہ میں لیڈر ہوں میں ایک ورکر ہوں میں سماجی کارکن ہوں چاگردی کارکن ہوں میں صرف ہمیں دس بندیاں کت کنی میں پیغام داد کت نہ کنی کلو دیگ منی قدہ چی مسترین گپے میں دس بندی البتہ کت کنی کہ ہر بلوچی کے گاریں ہر بلوچی کے بیگوائیں آیا وتی استیں وتی جیڑا بکنے آیا وتی لوگے جیڑا بکنے بلی مرچی گلزاری لوگا چے کس گار نہیں بلے گلزاری ہمسائے گار ہیں گلزاری راج مخلوق گار ہیں گلزاری قوم چے مخلوق چستو گارو بیگوائیں اڑا ہمیں اڑا ہرکس بلوچے گارو بیگوائیں مخلوق دردہ بیماری وتی درد بکنتے اشیے تو کا گڑا بلوچیت تا ہوتی ہماری تے ما سرپت بھی کہ بلوچ بوگ وط ایک عزم ہے بلوچ عزم ہے یک نو بلوچ عزم سرپت بھی تھیں بلوچ ڈاکٹرینا بوانی تھیں اور آئی سر عمل پیرا بکنتے اور منی گڈی دزبندی ایشے کہ ہر چیز کے مسنگ پرسنس فیملیز ہاں اشانی گو ما ہر وحد برادری بکنے ہر کس کے بلوچ کوشا گو گار کناگ یا دوڑ دے اگ بھی تھیں آ فیملی ہوں دردم بیمارے اور ضرور آواز چست بکنے مزاحمت علم بکنے گہگیری ہے شمی زندگی ہیں مزاحمت علم بکنے پر رمن منت واروں اور من نگوشیں کہ میں مزاحمت چی اسٹیٹ آرا دیکھے سکی مزنین تاوانی رسیتے میں مزاحمت البتہ میں قوم آرا علم بیدار کنتے ہیں گلی چاروکت اشیات گلزار دوست آئی گشگت کے گہگیری زندگی ہیں دائما بلوچی امرا بے او بلوچی بے گو میرا کالے دے اوریا منا اجازت بھی دی اللہ میارے